ካነ ኹሉቁሁ አልቁርአን ያለችው አይደለ ሙሉ ስነ ምግባሩ ቁርአን ነበረ ያ አላህ ላ ተስቁጡ ሚን ወረቀቲን ኢላ ያዕለሙሃ አንድችም ቅጠል አትወርድም አላህ ሱብሓነሁ ወተዓላ ሳያውቃት ለሰዎች መመሪያ ነው ተደቡር የሚለው ነገር ምንድነው ብለን ስንመለከት ትርጉሙን በጥልቀት መመልከት ምንድነው ያለኝ ያለው አንድ አንቀጽ መርጠን ቀኑ ሙሉ መኖር ማለት ነው ጌታችን ወይ እነዚህ ይሄን ነገር ለተራ ነገር አልፈጠርከውም ሱብሃንክ ጥራት ይገባ بسم الله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم الله بقرآن لي من ينال شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان ينال يه رمضان كو رمضان تلك نجار ليجو يدرجو نجار من دنو قرآن بس لي موردونه الله يعني القرآن هدى للناس يلوال لسوج ممرانه قرآن ينجا ممرانه وبينات من الهدى والفرقان الكلس ملكتوش يالوبت ونتن كوشت يميلي يه قرآن نو ممرا نبرو الله سبحانه وتعالى لنا قرآن لا يجلس لنا المات نو ترى يهن قرآن ينورنا ونوي يميلون نجار ودراساتنا مملكة ربنا الله بقرآن لا يميلال كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكروا أولو الألباب لال يه ودانته وردنا وبروك مزحفنا أنك أسوتشن عندي استنتنا يا أمرو بالبيتوج عندي كزاسو أوردنا لال قرآن تدبر قبله الله سبحانه وتعالى يلنا تدبر يميلون نجار من دنو بلانس مملكة ترجمون بتلكات مملكة من دنو يالين يالله الله هدى للناس سيل ممرانو سيل يا ممراي من دنو يالين يالون يميلون نجار ما تينو ربنا كذا تبابون لبنا تجبارن عندنا مفكر مالتنا يه قرآن وده هوت مامتات سيبال تزيهن قرآن تدبر ما دركنا سنل الله بقرآنه أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إلى قرآن تدبر هذاكم وي وده قرآني understanding كاتشون هيجمرهم وي سلباتشوا لا يتكلفوا باتشوا بلو الله سبحانه وتعالى نزل سوى جانا ساتشوا مالتنا تزي تدبر سنل وده هوتاتشن نامتها قرآن من إيالنيو ምንድነው ያመላከተኝ ያለው የሚለው ነገር ወደ ህይወታችን ማምጣት ይኖርብናል على ምሳሌ አንድ ሳምንት መርጠን ይችላል በዚህ ሳምንት ውስጥ ወይ ደግሞ ሙሉ ወሩን በዚህ ቁርአን ሱራ ነው ሱራ ሊሆን ይችላል ወይ ደግሞ አያ መርጠን ሊሆን ይችላል በዛ ሱራ መኖር ማለት ነው ለምሳሌ አላህ Subhanahu Wa Ta'ala ኢነ አላህ መዐ الصابرين ሲል ኦኬ በቃ አላህ ከታጋሾች ነው ስለዚህ ቀን ሙሉ ታጋሾኝ ይሉ ለምሳሌ ጧት ላይ የምንቀራው የቁርአን ዊርዳችን ሊሆን ይችላል ከዛ አንድ ሱራ ወይም ደግሞ ከዛ አንድ አንቀጽ መርጠን ቀኑ ሙሉ መኖር ማለት ነው ለምሳሌ ኢነ አላህ መዐ الصابرين የሚል አያ ከቀራን በቃ አላህ ከታጋሾች ነው ስለዚህ ታጋሾኝ ቀኑ ሙሉ ልኑር እንደዛ ማለት ለምሳሌ አላህ ነዛ ወይ ተፈከሩና في خلق السماوات والارض ይላቸዋል ነዛ ቤታቸውን የሚያስታውሱና ወይ ተፈከሩና في خلق السماوات والارض ሰማይና ምድርን ያስተዋሉ ربنا ما خلقت هذا باطلا سبحانك የሚሉ ጌታችን ወይ እነዚህ ይሄን ነገር ለተራ ነገር አልፈጠርከውም سبحانك ጥራት ይገባ وقنا عذاب النار የሚሉትን ሰዎች እንደዛን ሰዎች ጠቅሳቸዋልና ያንን አያ ካነበበው ለምሳሌ ቀኑ ሙሉ የምኖረው በዚህ ነው ያለን ሰማይን ምድርን ያስተነተንን ربنا ما خلقت هذا باطلا سبحانك نبلستي الله دم بليلو آية من إلال لا تسقط من ورقة إلا يعلمها نورله لك زافوتشن بمن ملكات كذي يا الله لا تسقط من ورقة إلا يعلمها عندكم كتال أتردم الله سبحانه وتعالى سايوقات بلن يعني الآية وتشن يستنتنا وده يوتشن النمطة عند زاسيون بيجك إنه عند آية وده يوتشن بمن نمطة بتكذي ثلاثة آية وتشن مولو ثلاثة الله تساقطوا لك هذا الرجال ثلاثة آية وتشن وده يوتشن نمطة من هاللوط إنه يلا يمين ورد الله عائشة رضي الله عنها رسول الله صلى الله عليه وسلم ستكساتشو من عليك كان خلقه القرآن ያለችው አይደለ ሙሉ ስነ ምግባሩ ቁርአን ነበረ ያን 30 አያዎች ወደኛ ስናመጣ ስነ ምግባራችን ወደ ቁርአን የመቃረቡ ሰፊ ይሆናልና የራሱላህ ሰለላሁ ፈለግ እንደሞ መከተል የኛ ከኡመታቸው ከመሆናችን አንዱ ነውና ያንን እናድርግና ወደ ቁርአን ተደቡር ያደረግን ቁርአንን እንረዳዳለው ወሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ